سامعین محترم، ذاکر آل محمد جناب نوید حسنین گل آپ میاں چنوں، شاگرد خاص بابا سید عمران الکاظمی، خطاب کرسن۔ توں بعد یادگار اسلاف بزرگاں دی یاد جناب باقر رضا ڈھکو آپ منڈی شاہ جیونا، اور انہاں توں فوراً بعد سید الذاکرین سفیر اعظم بحرالمد صاحب زبار بابا سید عمران حیدر کاظمی آپ بورے والا، میری دھرتی دا کمال نام بابا سید مختار حسین شاہ صاحب آپ پربیگی، اور انہاں توں فوراً بعد سفیر اعظم بحرالمد صاحب برادر ذی وقار ذاکر آل محمد جناب خان رضوان حیدر خان قیامت آپ مقصود پور، انشاءاللہ او خطاب کرسن۔ تو زینت منبر ہن ذاکر آل محمد جناب نوید حسنین گل، بآواز بلند صلوات۔ دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب صل علی محمد وآل محمد، رب صل علی محمد وآل محمد، وعجل فرج قیام آل محمد۔ نعرۂ تکبیر۔ علی دے خالق دا ناں ڈھیر سارا بلند ہے، کافی آباد تشریف فرماؤ۔ علی دے خالق دا ناں ڈھیر سارا بلند ہے، بلند آواز نال ناں چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، دوواں جہاناں دی سیݨ دے دشمن تے لعنت۔ اکھاں بند کر کے مخدوم اول دی ذات تے بلند صلوات پڑھو۔ اللہ۔ اجازت ہے میں نوکری دا آغاز شروع کراں؟ میری خوش قسمتی ہے، میرے استاد محترم سید عمران حیدر کاظمی منبر تے تشریف فرما ہن۔ لمبی چوڑی مجلس نہیں، ذاکر دی مجلس ہے۔ تے ذاکر بݨ کے آیاں، ذاکر نہیں، بانی دی حیثیت نال حاضر ہویاں۔ سویر دا ٻیٹھاں، چاچو ہوری آکھیا ٻہہ ونڄ۔ برادر ہن، میں وی گل ہاں تے چاچو ہوری وی گل ہن۔ چار سطراں پڑھ کے جناب دا مزاج چیک کرݨ لڳاں، اجازت ہے؟ میری زباں پہ ذکر شہ لاپتہ ہے آج۔ ڳل انہاں بندیاں نال ہے جیڑھے ذاکر نہیں، ذکر سݨدے ہن۔ میری زباں پہ، بڑا بلند آواز دے نال، اللہم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للمؤمنین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ عرض کر رہے، جب تیرے فضائل کے سمندر نظر آئے۔ چار سطراں رباعی دیاں۔ جب تیرے فضائل کے سمندر نظر آئے۔ ڳل انہاں بندیاں نال ہے جنہاں دے گھر مرشد عباس دا علم لڳو ہے۔ جب تیرے فضائل کے سمندر نظر آئے، دریا ہمیں قطرے کے برابر نظر آئے۔ دریا ہمیں قطرے کے برابر نظر آئے۔ عرض کرے اس واسطے غازی کا علم نصب کیا ہے، کیوں 100 میل سے دنیا کو میرا گھر نظر آئے۔ ہک صلوات پڑھا بلند آواز دے نال، اللہم۔ انہیں جلدی دے نال ہک شعر قصیدہ دا، توں ہک دے ہک بند، تے منبر اپݨے استاد محترم دے حوالے۔ تہاݙی وکالت دا قصیدہ پڑھدا پیاں۔ صلوات پڑھو بلند آواز دے نال، اللہم صل علی محمد۔ اجازت ہے جناب نوں قصیدہ سݨاواں؟ خوش قسمت ہے جیڑھا بݨ جاوے حبدار علی دے پتراں دا۔ خوش قسمت ہے جیڑھا بݨ جاوے حبدار علی دے پتراں دا۔ سانوں جان توں پیارا لڳدا اے او زوار علی دے پتراں دا۔ بسم اللہ۔ یا علی، اے مجلس پئی ہوندی ہے، جلدی دے نال ہک شعر میں پڑھاں، میرے استاد محترم پڑھن، اور کافی منبر تے کافی ذاکر تشریف فرما ہن، پڑھن۔ پتہ نہیں لڳݨا حسین کون ہے، نہ تہاݙے سݨیا پتہ لڳݨا ہے، نہ میرے پڑھیا پتہ لڳݨا ہے۔ تے پتہ کیویں لڳݨا ہے؟ سر چا تینوں میں ݙساں، مجلس دا بانی رب ہووے، اڳے سݨدی پاک بتول ہووے۔ او کر مجلس دا اعلان علی، خود ذاکر آپ رسول ہووے۔ پھر جا کے بیان ہو سڳدا ہے، پھر جا کے بیان ہو سڳدا ہے معیار علی دے پتراں دا۔ بس جی۔ کیونکہ جیڑھی شام چھوڑ کے آئی ہے، او ساݙے قصیدے سݨݨ نہیں آئی۔ او فقط اپݨے بھرا نوں پرسہ ݙیوݨ آئی ہے۔ جیویں وسدے ہن، وسدا کوئی نہیں۔ جیویں اجڑن، ایں اجڑیا کوئی نہیں۔ ہک دے ہک بند پڑھݨے، منبر اپݨے بادشاہ دے حوالے۔ پڑھدا پیاں، چایا خون آلودہ خنجر دوبارہ۔ چایا خون آلودہ خنجر دوبارہ۔ تے حسین دی نسل مکاواں، سجاد دے ڳل تے او ڳل رکھیا اکبر دیاں پھپھیاں، پھپھیاں ماں۔ سجاد دے ڳل تے ڳل رکھیا اکبر دیاں پھپھیاں، پھپھیاں ماواں۔ اللہ واسطے توجہ کرائے۔ ایہو سوچ کے ہٹ ڳیا شمر کمیلاں، تے ایکوں ونڄ نہ مار مکاواں، آپے مر ویسی میں ایندے سامݨے ایندی ماں دا برقع، او برقع لاہواں۔ اللہ اللہ۔